الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. صدق الله العظيم. اللہ رب العالمین پاک کلام سورہ بقرہ آیت نمبر 37۔ چی سلسلہ درمیان ما یلو داتگا۔ اے پدا چہ ہمودا اے سلسلہ ءَ جوڑینگیں۔ تو اللہ رب العالمین ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ سجہیں واقعات اجمالی حساب ءَ فرمائینتا و آدم علیہ الصلوۃ والسلام ءِ نی ادا توبہ کنگ ءِ ذکر ءَ اللہ رب العالمین بیان کنگ ءَ۔ اللہ فرمانیت کہ فتلقى آدم من ربه كلمات، پدا زرت آدم ءَ وتی رب ءَ چہ چندے کلمات، فتاب علیہ، پدا اللہ ءَ آدم علیہ الصلوۃ والسلام ءِ سرا توبہ قبول کو، انہ هو التواب الرحیم، بے شک اللہ ہی تواب و رحیم ہے۔ تو حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ توبہ ءِ باروا پاک کلام ءِ تہا وت اللہ رب العالمین ءَ ارشاد فرمائینت کہ آدم علیہ الصلوۃ والسلام ءَ کجام الفاظاں گوں اللہ ءِ بارگاہ ءَ وتی توبہ پیش کو۔ آدم علیہ السلام ءَ دعا کت کہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے کلماتاں گوں حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ اللہ ءِ بارگاہ ءَ دعا کت۔ پنچو کہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ و آئی چہ علاوہ حضرت عمر فاروق ءِ ہم روایت نا کہ آدم علیہ الصلوۃ والسلام ءَ پاک نبی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ وسیلہ ہم پیش کو، اور اللہ رب العالمین ءَ حضرت آدم ءِ توبہ قبول کت۔ نی یاد کنگ لوٹی کہ توبہ باید انت کہ ہرچ مسلمان و مومن ءَ کنگ لوٹیت نا۔ توبہ ءِ بے شمار فضیلتاں۔ مستریں فضیلت اشیں کہ مردم اگر توبہ کاں، رسول اللہ ءَ ارشاد فرمائینتا کہ آ مردم ہما وڑا بی کہ گویا توبہ اشیا کتا ہم نہ۔ التائب من الذنب کمن لا ذنب لہ۔ ہرچی کہ توبہ کنوک بی گناہاں چے، تو اللہ رب العالمین آئی ہمے وڑا کاں کہ گویا اشیا توبہ ہی نہ کتا۔ اور توبہ ءِ فضیلت و استغفار ءِ فضیلت ءِ باروا اے ہم استنا کہ بندگ وقتے کہ استغفار و توبہ اللہ ءِ بارگاہ ءَ نہ کنتنا، گڑا اللہ تبارک و تعالی آ مہلوک و مردماں خلاص کاں و انچیں مردم پدانی جاہ ءَ پیدا کاں کہ آ گناہ ہم کناں، بلے گناہ ءَ چہ رند بار بار اللہ ءَ چہ استغفار و توبہ کناں، پرچا کہ اللہ رب العالمین ءَ انچیں بندگ دوست بی کہ آ وتی گناہانی سرا نادم بباں، اللہ ءَ چہ توبہ بکناں۔ تو لہذا توبہ کنگ و توابیں صفتے اللہ رب العالمین ءِ وتیگیں۔ و اے ہم یاد کنگ لوٹی کہ قرآن پاک ءِ تہا ہما وقت وانیں، گڑا تواب نام اتکا اللہ ءِ، و تائبین یا تائب آ نام اتکا پہ مردمانی واسطہ۔ دوئینانی مادہ ہم یک انت۔ اور اشانی لفظی معنی ہمشی کہ رجوع کنگ۔ نی اللہ کہ تواب بیتنا، تو اشی معنی ہمیش بیتنا کہ اللہ گوں وتی رحمتاں وتی بندگانی نیمگا رجوع کنتنا، متوجہ بیتنا۔ و بندگ وقتے کہ تائب باں، توبہ کنوک باں، تو اشی مطلب ہمش انت کہ بندگ وتی گناہانی اعتراف و ندامتاں گوں اللہ ءِ بارگاہ ءَ پدا رجوع بکنتنا۔ تو لہذا توبہ کنگ ءِ واسطہ علماء کراماں چندے شرط حساب داتگاں، گوشتگاں کہ اے شرط بئیگ ضروری ایں کہ اے شرط بباں، گڑا مردم ءِ توبہ توبہ نہ۔ درستاں چہ اولین شرط ہمش انت کہ مردم اللہ ءِ بارگاہ ءَ استغفار بکن۔ و دومی شرط ہمش انت کہ مردم توبہ کنگ ءِ واسطہ یا توبہ ءِ قبولیت ءِ واسطہ کہ ہرچ گناہ ءِ کارے کتا، آئی ءِ سرا تو شرمندہ ببے، ندامت ترا ببی، شرمندگی ببی۔ اے نہ کہ گناہے کتا و دنیگا تک شرم پیدا نہ بیگیں، پروردگار ءِ دیما یا آئی بارگاہا دنیگا تک تو ہما ما گوشت کنے کہ سر چست انت تو مرئیں یا پیش بئیں، تو اے وڑا نہ، ہما گناہ کہ کتا آئی سرا باید انت کہ مردم شرمندہ ہم ببی۔ و یک شرط ایش انت کہ ہما گناہ کہ تو کتا نی آئی ءَ چہ وترا بدار، نی آ نیمگا مرو۔ شرمندگی ببی، گناہ ءِ نیمگا مرو، استغفار بکن و پدا مستقبلا بالکل ہما گناہ ءِ پدا واپس کنگ ءِ واسطہ قطعاً تئی ارادہ مبی، نیت مبی، تئی دلا مبی کہ بی چلو مرچی ما استغفار کناں، توبہ کناں، شرمندہ باں، بلے دیمترا منا موقع اگر رسی پدا ما ہمے کارا بکناں، چش ہم مبی، بلکہ پختہ ارادہ ہمے ببی کہ بی آئندہ ما قطعاً اے گناہ و خرابیں و اللہ ءِ نافرمانی نیمگا من نہ رواں۔ اے شرطاں گوں ہور پدا یک اضافی شرطے ہم ہستیں توبہ ءِ قبولیت ءِ واسطہ۔ بچارت کہ اے چاریں گپاں گوں ہور آخری گپ اشیں کہ اگر ہما گناہ تو کتا آئی ءِ تدارک بیت کن، گڑا آئی ءِ تدارک کنگ ہم لازم نہ۔ تدارک چطور بی؟ مثلاً تو یک گناہے کتا، یا مردمی تو چیزے غصب کتا، یا زمینے تو غصب کتا، یا کسی زر وارتگاں، حق وارتگاں، کسی امانت ایر بیتگاں، آ وارتگاں۔ نی اے نہ نہ کہ تو ہمے گناہ ءِ سرا فقط توبہ بکنے، دیمترا کسی گوشے ما زراں نہ وراں، من شرمندہ آں ہم۔ بلے آ مردمے تو حقا نہ دے۔ زمینے زرتا واپسی نہ کنے، چیزے زرتا واپس نہ کنے، زر زرتا واپس نہ کنے۔ گڑا اے ڈولیں شرمندگی، اے ڈولیں توبہ کنگ، اے گناہانی واسطہ کافی نہ بی۔ تو بایدیں کہ پہلا آئی حقا برو آئی را بدے۔ یا ہمے وڑا مثلاً اللہ مکن اگر کسی نماز قضا بیتا، نی وتی قضا نمازانی سرا شرمندہ ایں و دلمانگے دیمترا من نمازاں قضا مکناں، دیمترا ہمینچو منی زندگی آ من وتی نمازاں ادا بکناں۔ اے درستیں شرط موجود آں، بلے نی اشی تدارک ممکن ایں۔ تدارک چطور ممکن ایں کہ نمازانی قضایا ہم مردم بکن۔ نی مردم قضایا مکنت نا و مدام شرمندگ ببیت نا، یقیناً ای شرمندگی ثواب رسیت۔ بلے گناہ ءِ تدارک ممکن ایں، آئی حکم ایں کہ مردم بایدیں وتی نمازانی قضا ہم بکن، بایدیں برو وتی نمازانی قضا ہم بکن۔ آ اگر ہنچیں تو اللہ ءِ نافرمانی کتا، مثلاً کدی تو شراب نوشی کتا، نی اشی تدارک ممکن نہ ایں، نی اشی کہ تدارک ممکن نہ ایں، بس اشی واسطہ گڑا ہما گپ لازم ایں۔ فقط تو دیمترا پختہ ارادہ بکن، بی نی من نہ کناں و من اش وتی عمل ءِ سرا، فعل ءِ سرا، کرتوت ءِ سرا من شرمندگاں و نی من اے چیزا را دست پر ہم نہ کناں، منا پشتاوائناں، پشیماناں من، تو اے کافی نہ۔ باقی ہمائی کہ تدارک بیت کن، آ بایدیں کہ آئی تدارک کنگ ببی، اے لازم نہ۔ دیمی آیت 38 ءِ تہا اللہ رب العالمین حضرت آدم علیہ الصلوۃ والسلام و آئی لوگیگ و آئی پشتا موجود آئی ہما اولاد، ہرچی کہ ما و شما و پیسریگیں یا رندیگیں ہرچی کہ ہست بیتگاں، ہما درستانی نے واسطہ اللہ رب العالمین حضرت آدم ارشاد فرمائیت گوشی، قلنا اهبطوا منها جميعا، کہ ما گڑا حکم دات ہما درستینا کہ آدم علیہ الصلوۃ والسلام پشتا اتاں کہ شما درست ایر بکپے۔ منا آدم شما پشتا اے، نی آدم کہ ایر کپگے، نی اللہ آیاں چہ ہم مخاطبے کہ شما ہم ایر بکپے۔ فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى، نی ہما درستاں اللہ پدا گوشگے، نی مارا شمارا درستاں۔ آدم علیہ الصلوۃ والسلام تابعداری تہا مارا شمارا درستاں گوشگیں۔ پس اگا کئیت انت منی نیمگا چہ ہدایت شمے نیمگا، شمے نیمگا ہدایت کئے، نیکی راہ کئے، کتاب کئے، نبی کئے، دین کئیت، درستاں گوشگیں۔ فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ گڑا اللہ فرمائنیت، گڑا پس ہر کسے کہ منی ہدایت پشتا کپی، ہدایت پشتا رو، آئی رندگیری ءَ کن، فلا خوف علیہم ولا هم یحزنون، گڑا آیانی سرا خوف ہم نبی و آ دیم ترا غمگین ہم نبنتنا۔ تو یعنی اللہ رب العالمین ءَ اے وعدہ ہما روچا کت کہ ہما روچا حضرت انسان کہ وتی بابا آدم پشتہ اتاں، ہما روچا اللہ فیصلہ کت و ہما روچا اللہ رب العالمین ءَ درست ہمے حکم دات کہ منی وقت ہدایت کئے، من دین اسلام کئے۔ کجام ہم نبی وتی زمانگ ءَ بیاریتی منی کتاب کایاں تعلیمات ءَ دینتنا، تو اے درست اللہ ءِ ہدایتاں۔ گڑا ہرچی کہ اللہ ءِ راہ ءَ روت، آئی ہدایتانی پشتا رو، گڑا اللہ فرمائنیت کہ آیانی شرف اے بی، آیانی عظمت اے رسیت کہ آیانی سرا اے دنیا ءِ تہا ہمینچو زندمانی بی، آئی ءِ تہا ہمیشاں ہچ ترس پر نہ بی۔ و دیمترے زندگی یعنی ہم وقتے کہ وفات با، وفات ءَ چہ رند کہ یعنی ہما زندگی بی، آ زندگی ہم اے غمگین نہ باں۔ آیانی غم ایشاں پر نہ بی کہ بی ما بدیں کارے کتا نی دیمتر مارا حساب یک سکینے دئیگی ایں، چشیں غم آیانا پر نہ بیت۔ اللہ رب العالمین آ غما چہ ہم ایشانا آزاد کنتنا۔ و دیما اللہ فرمائنیت کہ والذین کفروا وکذبوا بآیاتنا، ہما مردماں کہ انکار کت، کفر کت، وکذبوا بآیاتنا، و منی آیات، منی آیت آیاں دروگ بند کتاں۔ اللہ فرمائنیت کہ ہرچی کفر کو و منی آیت آیاں دروگ بند کتاں۔ قرآن پاک ءِ آیت یا ہرچ آیت اللہ تورات ءِ تہا نازل کت، ہما تورات والے ہما دروگ بند کتاں، یا انجیل والے ہما دروگ بند کتاں۔ قرآن پاک ءِ تعلیمات و آیات ہم اشی تہا شامل، ہرچی کہ آ دروگ بند کتاں، کفر کتے، انکار کتے، نہ منتے، گڑا اللہ فرمائنیت کہ اولئک اصحاب النار، گڑا ہمے مردم جہنمیاں، هم فیہا خالدون، اور ہمے جہنما مدامی آ موجود باں۔ جہنما ہمیشہ واسطہ آ رواں، مداومت واسطہ آ رونتنا۔ اے نہ نا کہ انچو کہ گناہگار مسلمان بی، آیاں ہم معمولی جہنم تکلیف بلکہ رست کن، بلے آ وقتی بی، آ عارضی بی، آئی گناہانی حساب و مطابقہ بیتنا، آئی چہ گیشتر نہ بی، آخرکار آ جنت رو۔ بلے ہرچیا کہ اے سکیں مزنیں گناہ کت، اولاً کفر کو، انکار کت اللہ ءِ دین ءِ، اللہ ءِ نبیانی، خداوند تعالی وتی صفاتانی، اور دومی، وکذبوا بآیاتنا، و اللہ ءِ آیات ہم دروگ بند کتاں، مشکوک کتاں، آیانی سر یقین نہ کو۔ آ ہمے گوشت کہ انچو کہ ساریگیں امت وقتے کہ آیاں تعلیم دیگ بیتا، گڑا آیاں وتی نبیانا ہمے جواب داتا کہ اساطیر الاولین، کہ اے و ساریگیں قصہ ہاں تو ہمارا گوشگے، اے حقیقت و نیاں، اے و گپاں، اے و انچیں داستاناں، آیاں داستان کتاں۔ تو اے ہم گویا دروگ بند کتاں۔ تو ہمے وڑا بازیں بدبختے اے قرآن پاک ءِ آیتاں ہم یا واقعاتاں ہم اش کنن تو ہمے گپانا کناں بدبخت۔ تو اے یقیناً مزنیں بدبختی یے کہ اللہ رب العالمین ءِ اے مذمت ءِ حقدار بیگاں، جہنم ءِ حقدار بیگاں کہ اے قرآن اللہ ءِ آیاتاں و اشانا مردم بگوشیت کہ بی و ساریگیں قصہ ہاں، فقط نعوذ باللہ کہانی ہاں، یا نعوذ باللہ کسے بگوشیت کہ شعر و شاعری ہیں، یا نعوذ باللہ کسے انگا دگہ انچیں بدی و بے ادبی ءِ اشانی باروا بکن، گڑا یقیناً اللہ ءِ وعدہ حق ایں کہ آ ہمیشہ و مدام اے عملا چہ آ کافر باں و مدامی اشانی ٹکانہ آ جہنم بیتنا۔ دیما اللہ رب العالمین آیت نمبر 40 ءِ تہا، اشی ءَ چہ بگر تا 150 نمبر آیت تک، سورہ بقرہ ءِ تقریباً 100 ءَ چہ گیش آیت باں۔ اے آیتانی اکثریت، اکثر آیت اللہ رب العالمین ءَ بنی اسرائیل قوم ءِ باروا نازل کتگاں۔ آیانی عروج، کجام مقام اللہ رب العالمین ءَ آیاں بخشتا، اللہ ءَ آ ہم بیان کت۔ و پدا کجام کجام نبی ءِ ادوار ءَ آ بیتاں و کجام نبیاں گوں ایشاں چہ پیم کو، چہ پیم بازینے وفادار بیتاں، اکثریت ایشانی جو استیں پدا آ نبیانی نافرمان بیتاں، اے اللہ رب العالمین ءَ بیان کت و آیانی پدا زوال ہم اللہ رب العالمین ءَ بیان کت کہ آئی اسباب چے بیتگاں۔ تو اے آیتا چہ اللہ رب العالمین بنی اسرائیل واقعاتاں بیان فرمانیت و آیانی اللہ رب العالمین ہما روش یا ہمانی کرد، ہمانی زندگی، ہمانی رویہ کہ آیانی نبیاں گوا بیتا، خداوندے گوا بیتا، دینے گما بیتا، وت ما وت بیتا، آیانی معاملات وغیرہ درست اللہ رب العالمین ہمے سورہ بقرہ اے تقریباً 150 آیت تک ہمے تسلسل سرا رب العالمین آنیگا بیان فرمانیتنا۔ تو اے آیت فقط ترجمہ ہواننا و پدا انشاءاللہ اشی تفسیرا پد دیمترا اشکننا۔ اللہ رب العالمین فرمانی کہ یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم، کہ اے بنی اسرائیل، منا اسرائیل اولاد۔ تو یاد بکنے کہ اسراء اے استیں عبرانی زبان لفظ ہے، اسراء و ایل۔ اسرائیل، ایل گوشنت نہ اللہ، اسرائیل بمانے بندگ، من اللہ بندگ۔ انچو کہ اشی واسطہ عربی تہا لفظ گوشگ بی عبداللہ۔ تو اسرائیل من عبداللہ۔ تو اے اسرائیل حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام لقب بیتا۔ آئی لقب بیتا اسرائیل، نی بنی اسرائیل من یعقوب اولاد۔ تو اے بنی اسرائیل درو حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام اولاد بیتگ۔ تو حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام اولاداں اللہ رب العالمین، پرچا کہ مئے نبی علیہ الصلوۃ والسلام ہم آئی سلسلہ نسب چہ ہمود آئیگیں، بلے آ حضرت اسماعیل رو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلسلہ پدا رو تو اور بیتن حضرت یعقوب علیہ السلام آنگو۔ تو حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام پدا اولادا چہ فقط یک نبی مئے و شمئے بیتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و باقی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چہ رند کہ حضرت آئی بچے اسحاق بیتا، پدا اسحاق چوک یعقوب بیتا، پدا حضرت سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام چہ رند حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک ہرچ نبی کہ اتکا، آ پدا ہمے سلسلہ نسبا چہ اتکگاں۔ تو اللہ رب العالمین بنی اسرائیل کہ مشہور ہیں، آ ہم ہمے سلسلہ گاں۔ تو آ پوریں قوم نام قوم بنی اسرائیل ایر کنگ بیت۔ تو اللہ رب العالمین آئینا گوشیت کہ اذکروا نعمتی التی انعمت علیکم، شما یاد بکنے منی ہما نعمتاں کہ ما شمے سرا کتگتاں۔ و اوفوا بعہدی، و شما پورا بکنے منی عہدا۔ اوف بعہدکم، گڑا ما وتی کتگیں وعدہ کہ شمے گما کتا، آئی را اللہ فرمائنت کہ پورا کنا۔ و ایای فارہبون، و خاص چہ منی جند ءَ بترسے بس۔ تو اے آیت ترجمہ انشاءاللہ اشی پدا مزید تفسیر و وضاحت و پدا ہما وعدہ کجام بیتا کہ اللہ ہما وعدہ آئینا یاد دیانی کنائینتا کہ وتی وعدہ پورو بکنے، عہدہ پورو بکنے، زبان وتی پورو بکنے۔ پدا اللہ یا آئی بدلہ آیاں گوں چے وعدہ داتا آیانا، اور آئی ہم ذکر انشاءاللہ دیمے سلسلہ جاری کننت۔ نہ دعا انت کہ رب العالمین مئے شمئے نندگا وتی بارگاہ قبول بکن۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الامین محمد و آلہ و صحبہ اجمعین۔ یا کریم و رحمان مئے نندگ اشکنگ و بیان وتی بارگاہ قبول بکن۔ مئے غلطی کوتاہی گناہاں صغیرہ و کبیرہ درستاں درگزر بکن۔ وتی رحمت و فضلاں چہ کل بیمار شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ یا کریم و رحمان، اے قرآن پاک اشکنگا مئے واسطہ بخشش ذریعہ بکن۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین۔